دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرپنداں، مئے دعا انت کہ شما ہر جاگہ ءُ ہر کجا ات، مدام وشیانی منگیر ہم بات ات۔ ما وہدے کہ بلوچستان ءِ جیڑہانی سرا چمشانکے دیاں، مرچی ما پدا گپ کناں بلوچستان ءِ راجی جیڑہانی سرا۔ یک نیمگے ما چاراں کہ پاکستان ءِ وتی جوڑ کرتگیں ہما ادارہانی پارٹی کہ جماعت اسلامی ءِ نام ءِ سرا زانگ بی، گڑا آئی وڑیں، آئی صوبائی لیڈر ہوں در کیت ایں پاکستان ءِ فوج ءِ خلاف ءَ گپ کن کہ تو بلوچستان ءِ تہا زیادتی کنگ ءَ ئے، بلوچستان ءِ تہا مخلوقاتانی زندگی ءَ را تو یک جبرے ءَ آماچ کرتگاں۔ حق دو تحریک ءِ نام در کیت ایں پہ بلوچ مخلوقات ءِ واستہ، بلوچستان ءِ واستہ۔ ایشی ءَ چہ بعد پد نوں ما گندگا ایں کہ بلوچستان ءِ تہا ہما ما کہ پروٹسٹانی یا زہرشانیانی رنگاں گندگا ایں کہ آ بازیں رنگ ءَ جتا جتائیں وڑے ءَ بئیگا ایں۔ انی ما چاراں کہ یک پاد شپادیں تحریکے کہ آ پاکستان ءِ فوج ءِ خلاف ءَ کہ ایف سی زوراکی یا جبر کنگا ایں یا کہ ہمایانی پوائنٹ یا کہ چارٹر آف ڈیمانڈ ءَ آ درہا پاکستانی اسٹیٹ ءِ خلاف آیاں، آ درہائیں گلہ شکوہ پاکستان اسٹیٹ ءِ خلاف آیاں۔ ایشیں کہ آیا پروٹسٹ یا زہرشانی یا پاکستان ءِ ہما جوڑ کرتگیں قانون کہ ہستاں کہ پہ پاکستان ءِ شہریانی واسطہ آیاں، لس مہلوکانی واسطہ آیاں، آیا آ پہ بلوچ مہلوکات ءِ واسطہ امپلیمنٹ باں یا اناں؟ ایشانی قانونی حیثیت چی ایں؟ آیا ہما لا کہ پاکستان ءِ آئین ءِ تہ ءَ ایر کنگ بوتگاں، آ پہ لس مخلوقات ءَ بلوچستان ءِ یا کہ پاکستان ءِ ایندگہ شہریانی ہاترا چنچو فائدہ منداں؟ اے بابت ءَ مروچی ما ہبر ءُ حال کناں یا کہ تران مراگش ءِ مہمان ایں واجہ ایڈوکیٹ عمران بلوچ کہ وت یک وکیلے، یک رائٹرے، یک نبشتہ کارے، یک پولیٹیکل ایکٹیوسٹے اور بی ایس او ءِ وائس چیئرمین اور چیئرمین ہم بوتگ۔ ما وش اتک کناں واجہ ترا گدان ٹی وی ءَ۔ منتوار واجہ، باز مہربانی۔ جی، من تو گپ کناں کمو تئی شمئے لائے بارے ءَ، بار کونسل ءِ حوالے ءَ یا کہ ہما قانون اور پاکستان ءِ لس مہلوک ءِ سرا امپلیمنٹ ءِ، بلے یک چیزے من تو جست کناں کہ تو یک کارے پیسر کنگ ءَ ات ئے، بی ایس او ءِ سرا تو یک ریسرچ کنگ ءَ ات ئے، یک پٹ ءُ لوٹے، ہمے کار تئی چون بوت، کجا شو سر بو؟ جی، ما اول تو شمئے اور شمئے توسط ءَ گدان ٹی وی منت ءَ زوراں کہ منا موقع دا، ما بیاہاں گپاں وتی بجناں، وتی حالاتانی درشانی ءَ بکناں۔ جی، بی ایس او ظاہر ہے مئے ہر بلوچے کہ آئی ءَ وانتا، تعلیم ادارہ بوتا، آئی فرسٹ لو ہے، آئی ءَ چہ ما انکار کت نہ کناں، آئی ہسٹری ءَ چہ، آئی کنٹریبیوشن ءَ چہ۔ تو اے حوالے ءَ من ضرورت محسوس کو کہ بی ایس او ءِ سرا اور بی ایس او ءِ ہسٹری ءِ سرا یعنی ما بلکاں اور یک ریسرچ بکناں اور اے چیز قومے و راجے و آدگہ قومانی راجانی دیما بیاہاں کہ اے وڑے یک اسٹوڈنٹ آرگنائزیشن ادا ہستے کار کنگا ایں اور کنٹریبیوٹ کنگا ایں۔ دنیا ءِ توکا من ذاتی طور پہ گندگا ہاں، یقیناً مئے جیڑہ الگ آں اور دنیا ءِ جیڑہ الگ آں۔ مئے کرا ہیومن رائٹس، فنڈامنٹل رائٹس اور ہیومن کرائسس آنی مسئلہ ہستے، دنیا ءَ چوشیں چیز تو نیست آں۔ تو ما ہمے خاطر ءَ گو کہ اے چیز ءَ ایک اسٹوڈنٹ پالیٹکس کہ جی آ قومی پالیٹکس بھی کنگا ایں، اسٹوڈنٹ پالیٹکس بھی کنگا ایں، قومی مسئلہانی سرا بھی آئی یک مزن کنٹریبیوشن ہستے، ایکٹیو رول ہستے، تو اے ہسٹری قوم اور راج دیما بھی بھی۔ مئے کرا مسئلہ ایسے کہ مصیبت ایشی کہ ریسرچ اور خاص کر سائنٹیفک ریسرچ ایشی ہچ کنسپٹ نیست۔ من نگوشاں کہ من ریسرچرے آں، شریں ریسرچرے آں، من چو محسوس کو کہ بی ایس او ءَ منی تعلق بوتا اور تعلق ءَ منا چونکہ فخر ہے، لہذا من محسوس کہ آ چیز ریٹن شیپ ءِ توکا من دنیا ءِ دیما بیاراں، کم از کم وتی راج ءِ اسٹوڈنٹانی۔ ریسرچ کنگ ءَ ادا چونیا گران ءَ، کسے دست ءَ کتابے ءَ بہ بی، کاپی ءَ بہ بی، بازیناں چو دوست نہ بی اے چیز کہ جی کئے چونینے چے کنگ ءَ ایں۔ باوجود پدا ڈیٹا ءِ سک باز مسئلہ اے۔ مئے کرا تنگ نظری بھی سک باز اے، کسے کرا ڈیٹا یک تو ایشے کہ ریٹن ءِ توکا آلریڈی ریٹن فارم ءَ ہچ نیست ایں۔ ہاں، یک دو کتاب ضرور استاں۔ سنگ لرزاں رحیم ظفر صاحب ءَ لکھتا، اسپیسیفک پیریڈ کہ وت گون بوتا۔ جان محمد دشتی ءَ نیشنلزم اینڈ نیشنلٹی ءِ توکا کسانے، بی ایس او عوامی ءَ یک لیسنے ہستے یا یک مضمونے چو خاص نیستے ایشی حوالے ءَ۔ تو من گڑا اے سلسلہ شروع کو، انٹرویوز آنے بازے ءَ اگنور کو، بازے ءَ حوصلہ افزائی کو۔ انٹرویو تقریباً ایکس کیڈر اور موجودہ کیڈر ءَ من کتا، منی پرائمری ڈیٹا ہے۔ سیکنڈری ڈیٹا ءِ حوالے ءَ چہ لاتے دو سے کتاب اور فردر تو اے گوشت کنے کہ منی جندے تجزیہ ہے۔ تو چونکہ ڈیٹا بی ایس او ہسٹری نو ابھی ڈسپیوٹڈ ہے، یعنی ڈسپیوٹڈ ان the sense foundation آ کدی بنتا، کس گوشے 61، 67، 62۔ تو منی ریسرچ ءَ من کہ گندگاں چو مواد سک بازے کمپائل کنگ اور ایشی ءَ دیما کارگ۔ تو ہمیکا کہ ما ایشی کنکلوژن ءِ نیمگ ءَ براں، پر نوکیں یک چیزے کئے، نوکیں سوالے چست بی، نوکیں یک ڈیٹا کئے، ہمے خاطرا کنکلوڈ بوگا نہ، انگت برجا ہے، بلے امید ہے کہ انشاءاللہ جلدی بی۔ جی، باز جوان، جوانیں کار شما کنگا، اے مئے نیکیں واہگ گوں شما گوناں گوں۔ ما دگہ یک جستے ترا عمران صاحب کناں کہ ما، تو یک وکیلے ئے، پدا بی ایس او ءِ تہا بوتگے گوں، پدا بی ایس او ءِ تہا بوتگے، مطلب اش کہ ہما قوم پرستی ءِ جذبہ مردمانی تہا باں یا کہ قوم ءِ واسطہ ایکٹیو بوتگاں۔ تو من دیستہ کہ بلوچانی درائیں فیلڈاں اگاں ما چاراں، کم و ناکم کار بوتا۔ مطلب اگاں تو ادب ءَ چارے، اودا ہوں مطلب کم و باز کار بوتا، یا کہ ایدگہ پڑاں چارے کم و باز کار بوتا، بلے کار کہ نہ بوتا، آ بلوچی ہما قانونانی سر ہچبر پٹ لوٹ نہ بوتا۔ مطلب بحیثیت وکیل یا کہ ہما کہ لا بوتگاں بلوچانی، بلوچانی قانون بوتگاں، یک بلوچ یا یک وکیل یا اے نہ مارتا کہ ما ہما بلوچی کوڈاں یا بلوچی لایاں، بلوچی قانوناں پٹ لوٹ بکنیں، کتابی شکل ءَ دیما بیاریں۔ ایشی وجہ چی بوتگاں؟ انتہائی شرے اور انتہائی اہمیں سوال ہے اور انتہائی من گوشاں کہ خوبصورت سوال ہے اور ضرورت وہد ہے۔ عرض ایشے کہ یک تو پاکستان ءِ توکا ظاہر ہے ما نشتگاں، کانسٹیٹیوشن 1973 اور آئی وتی لا ہے، ہما اپلیکیبل ہے، ہما رن کنگا ہیں، جوڈیشری توکا یا ہنچو۔ لٹریری مئے نارمز، ویلیوز، فوک، ٹیبوز، مئے بلوچ ءِ تو کوڈ آف لائف ءِ یا کوڈ آف کنڈکٹ ءِ لا ءِ آ تو ہمیش ایں۔ ایشی ءَ ریسرچ کنگ، ریسرچ ءِ بھی ضرورت نیست، صرف ریٹن شیپ ءَ کارگ، کتابی شکل ءَ کارگ، کم و باز ہست، من نہ گوشاں کہ نیست۔ براہوئی ءَ حمید شاہوانی صاحب ءَ لکھتا، یک ٹچے شاہ محمد مری صاحب ءَ ایشی ءَ داتا، دگہ بازین ءَ یقیناً ضرور داتا کہ منی دیما چہ اگر نہ وستگا۔ لیکن من ایشی یک شریں مثالے ءَ پیش سرا چہ دیاں۔ یونائیٹڈ کنگڈم ءِ آئی کہ کانسٹیٹیوشن ءَ آ ان ریٹن کانسٹیٹیوشن گوشگ بی۔ ان ریٹن سے مراد اے نہ کہ آ کتابی شکل ءَ مارکیٹ ءَ نیست ایں۔ آ پارلیمنٹ ءَ چہ لیجسلیشن آئی سرا نہ بوتا، ہما کہ آہانی نارمز، ویلیوز، ٹیبوز کہ است، ہماہاں وتی لا بنائینتا، ہماہانی سرا، وتی روایتانی سرا، دود ربیدگانی سرا، ہمے پریکٹسز کہ کون پیرکان و بن پیرکانی کہ بوتگ، ہماہانی سرا آ انگت چلگ ءَ ہاں اور ہما وجہ چہ ایشی گوشگ بی کہ جی ان ریٹن فارم ءِ توک ءَ۔ تو ما ادا ببخش، امریکہ ہوں استاں باز انچیں لاں کہ آ ان ریٹن لا گوشگ باں۔ اگر تو وائلیشن کنے، مطلب تو جرمانہ بے ایشا۔ جی، جی۔ ہمیشانی ویلیوز آں، کلچرل چیزانی پریکٹسز کونے ہمیں نارمز، ویلیوز، ما گوشاں روایتاں، مئے ٹیبوز آں یا ہمیں ہی چیزے۔ اچھا، خوش بختی ایشی کہ مئے کرا بھی استاں، مئے چونکہ قبائلی معاشرے بھی استے اور مئے راج یک دنیا ءِ کوہنیں راجاں چہ یک راجے، مئے سیولائزیشن دنیا ءِ کوہنیں سیولائزیشناں چہ یکے، تو اے پریکٹسز آلریڈی مئے کرا استاں۔ دنیا ءِ ظاہر ہے، سیکنڈ کہ انسٹیٹیوشن ءِ کوہنیں آ ٹرائب ءِ، تو آلریڈی مئے ایک اسٹرکچر ٹرائبل اسٹرکچر ہے اور روچ مروچی اس کا اے برجا ہے، تو مئے کرا روایت استاں اور پریکٹیکلی اے چیز بوگ ءَ ایں۔ اے روایت آناں صرف اور صرف ریٹن شیپ ءِ توکا کارگ۔ ہاں، لا ءِ جہاں تک شما گوشتے ایش کمپیئر کنگ، ما یک تو گوشت کہ چونکہ مئے کرا یک دگہ پریکٹیکلی لا ءِ استے اور دگہ وڑے انسٹیٹیوشن استے۔ دومی ہما کہ رائٹر مئے کرا، ہما کہ ریسرچر آ دیما بیاتکین اے چیزانی محسوس کنگ۔ اچھا، مئے کرا یک دگہ مسئلہ استے، اے مسئلہ شمئے توسط ءَ چہ من ریکویسٹ کنگ کہ یک مینٹلٹی ءَ چینج کنگ بہ بی۔ چینج ان the sense ایشے کہ ما بی ایس او آتا مارا چہ پیش سرا یک سوچے، یک فکرے من نزاناں پرچا آتکا، کجا چہ آتکا کہ جی ما ادارہانی توکا نہ رواں، ان the sense ما وکالت ء نہ رواں، ما ڈاکٹری ء نہ رواں، یا جی فلان پروفیشن ء مہ روے، یا جرنلزم بازی انچیں پروفیشن ء۔ اے رویہ رکاوٹے بازی چیزانی توکا ضرورت تو است جی۔ شریں وکیلے مارا ضرورت ہے، شریں انجینئرے مارا ضرورت ہے، شریں ڈاکٹرے ضرورت ہے، شریں جرنلسٹے ضرورت ہے، چینلانی ضرورت ہے۔ تو اے نریشن ء یا اے مائنڈ سیٹ ء کہ ما ختم کناں، گڑا ما وکالت ء توکا بھی رواں، ما اے پروفیشن ء اڈاپٹ کناں، وتی ہیومن ریسورس ء بنائیناں، نوں ما ریسرچ ء نیمگ ء شت کت کناں اور اے چیزاں کتابی شکل ء اتک کرت کناں۔ تو جہاں تک شمئے ہمے گپ ء تو کم و بازی اے مائنڈ سیٹ چونکہ ہستے ایشی ء باز زیادہ پریویل کتا، تو ہما ہیومن ریسورس کہ اے ادارہانی توکا ببوتینے، آ فی الحال نیستے مئے کرا کہ یک شریں وکیلے بیاتکینے۔ مطلب، ہنو بازیں چیز انت تو کہ چارے کہ تو بلوچیں جندا وتی یک قتل سزا چی بوتا، یک جنگانی تہ بازیں چی بوتگاں، بازیں سزا بوتگاں، جرم بوتگاں، آیانی وتی شہ پاکستان و شہ پاکستان پیسر چون بوتگاں یا بلوچ جندے وتی چون بوتگاں، من ندیستہ چوشیں یک کہ اے فیلڈ سر کار کنگ بہ بی یا کہ کسے کار کرتا خاص کر ہمے فیلڈ سر۔ کار تو آ حساب بوگی یا ببوتنے آ تو یقیناً نہ بوتا۔ جی، جی۔ اچھا، انٹرسٹنگلی، یک تو ایشے کہ مصیبت ایشے ما سوسائٹی ٹرائبلزم کہ مئے مرچی کہ ایگزسٹ کئیں سجے ٹرائبلزم ء حصہ ہاں، لیکن آفٹر 1839، اے کہ ٹرائبلزم ایگزسٹ کنگا ہے تا روچ مروچی اس کا اے بلوچ ٹرائبلزم نہ ہے، اے سنڈیمنزم ہے۔ موجودہ کہ اے پریکٹسز کہ مارا دیگ بوتگ ایں، سجے سنڈیمنزم ء چہ ہی دراتکگ۔ مئے آ ٹائم ء بوتا بلوچ، ما باز چیزے گوشاں نا جی، ٹرائبل کلچر، ٹرائبل کلچر ہچ کلچرے نہ ایں۔ کلچر مئے بلوچے ٹرائبلزم آئی ہما بلوچیت ء یک حصہ ایں۔ آئی توکا جرگہ بوتا، آئی توکا کمپیٹنسی ان the sense کہ ٹرائبل ہما کہ ایلڈر بوتا، ہما کہ سروک بوتا، آ کمپیٹنسی ء بنیاد ء، کریکٹر ء بنیاد ء سلیکشن بوتا، آئی توکا جرگہ بھی بوتا، جرگہ آ ٹائم ء پارلیمنٹ ء الٹرنیٹ بوتا، جرگہ پارلیمنٹ ء آئی توکا اور جوڈیشری بھی الٹرنیٹ بوتا، آئی توکا فیصلہ بوتگاں، سزا و جزا بوتا۔ یک تو اسٹیٹ کہ بوتا، قلات اسٹیٹ، خان کہ بوتگاں، یک تو آ انچو بزاں مرکز ء یک کانسٹیٹیوشن بوتا۔ مرچی اس کا بھی، من دگہ کسانی یک ریسرچ کنگا تو بلوچ ٹرائبل سوسائٹی ء سرا۔ اودا من یک دگہ چیزے منی دیما آتک، چکہ کہ بلوچ قبیلہ انچو بزاں مینگل یک قبیلہ ہے، زہری یک قبیلہ ہے، رند یک قبیلہ ہے، ہوت یک قبیلہ ہے، ایشانی سروک کہ مرچی اس کا ایگزسٹ کنا، آنی توکا ریٹن فارم میں توکا باقاعدہ کمپائلڈ رولز استاں۔ رولز آنی توکا کہ جی قتل بو، آئی سزا چکسے، اچھا مینگل الگ ہے، زہری الگ ہے، بگٹی مری الگ ہے۔ اچھا خدا نخواستہ کس زخمی بو، انجرڈ ہے، آئی پنشمنٹ، دزی بوتا یا وومینان ہراس کنگ یا ابیٹ کنگ، اے سجینانی باقاعدہ سزا ہستے اور چک چک پنشمنٹ بھی مرچی اس کا بھی دیگ بوتگا۔ مثال ہے، مئے کرا، مئے لاہ توکا بلوچ کوڈ آف کنڈکٹ توکا یا کوڈ آف لائف توکا ما گوشاں استاکار، استاکار ہے ریاست قلات توکا قتل عام بلوچا چہ آ ڈبل بوتا، ہندو یہ ڈبل بوتا۔ آ یک، ٹھیک ہے۔ اچھا، اقلیتانی درا۔ اقلیتانی جی ہاں سزا عام آ چہ مطلب گیش بوتا، دو گنا بوتا۔ اچھا، ہنچو جنی آدم آرا اگر ہراس کنگ، آئی سزا الگ بوتا۔ یا یک دگہ چیزے، سیاہکارا گوشی پناہ نیستے، سیاہکارا وارث نیستے۔ اے سجے مئے کوڈ آف کنڈکٹ یا کوڈ آف لائف ء حصہ بوتگاں۔ دزارا گوشی وارث نیستیں۔ مرچی بلے اے چیز چینج بوت، ہمے خاطر ما گوشیں کہ سنڈیمنزم ہی مئے کرا۔ بالکل، ہمے سنڈیمنزم چہ پد ہما کالونیزم تو شکار بے گڑا ہما چیز ٹرانسفر کنگ بوتگاں، ادا مئے پد آتا ٹویسٹ کنگ بوتگاں، مئے تا مئے سوشل ایشو آرگ و قومی ایشو جوڑ کنگ بوتگاں کہ آیا ہمے گپ آتا کہ بلوچ آرا پرچہ پارٹی قومی طاقت نیست ایں، قومی طاقت اش گون نہ ایں۔ آیا بے اعتباری ہنچو پہلتا چہ پارلیمانی پارٹیانی وجہ چہ ایش بوتا یا کہ دگہ پلان چہ دشمن نیمگا یا ریاست نیمگا آرگ بوگا ایں؟ تو سرپد بے کہ ہمے پارٹیانا شہ اسمبلی درآیگی و سرفیس انو باید بیان پکناں یا ہنچے پارٹی جوڑ بی کہ آ اسمبلی مرو تو گراؤنڈ بنندی کار پکاں؟ بچار منی یک عرض ایشے، منی گوشگا نو کہ بلوچ پولیٹیکل کلچر مایوسی ء شکار ء یا ناکامی ء شکار ء یا ما شما مایوس بہ باں، اے وڑ نہ کہ نہ جی، پولیٹکس نہ یا پارٹیز نیست یا تنظیم نیست یا لیڈر نیست۔ ہستاں، مئے کہ ڈسکشن ہے یا مئے آبزرویشن ہے، آئی توکا یا تو کمو یک ڈیپتھ لوٹی یا ایمانداری لوٹی وتی ریسرچ حد اسکا۔ من ادا یک مثالے دیاں کہ نیشنل عوامی پارٹی بلوچستان توکا حکومت بوتا، سردار عطا اللہ وزیر اعلیٰ بوتا، میر غوث بخش بزنجو صاحب گورنر بوتا۔ گورنر کہ فارغ کنگ بی، فیڈریشن نیمگا چہ یقیناً فیڈریشن ہی نمائندے بی، بھٹو آئی فارغ کنتے۔ تو ادا کوئٹہ یک جلسے بی نیشنل عوامی پارٹی ہے، سردار عطا اللہ ادا خطاب کنگا بی، انتہائی اے لہجہ سخت بی۔ تو ہمے دا یکے آئی گوشت ء کہتے گوشی سردار صاحب، تئی حکومت بھی ختم کنگ بوتا، تو واجہ وتی لہجہ چینج کا، پیپلز پارٹی اور بھٹو خلاف گپ جنگا بند کا۔ یکے جست کا کہ واجہ پرچا؟ گوشی چون مبی کس بگوشی نو سردار صاحب پرسنل ہمے خاطر تقریر کنگا کہ آئی جندے پوزیشن شتا۔ یک اخلاقیات مثال ہے، یک کردار مثال ہے۔ نو اے پارٹیانی توکا، موجودہ لیڈرانی توکا، خاص کر کے ہمیں پارلیمنٹ توکا ہم منی گوشگا نو کہ پارلیمنٹ یک غلطی چیزے۔ ادے کہ پارلیمنٹ توکا اے نشتگاں، اے بالکل وتی ہما ٹھیکہ داری کلچر ء دیما برگا ہاں، وتی فیملی حد اسکا، وتی ذات حد اسکا محدود ء۔ آئی توکا یک حد اسکا پارٹیز اور آوانی کہ ووٹر آ بھی ذمہ دار ء۔ یک مثالے من ادا دیاں، یک سینیٹرے اوپنلی گپ بوگا ہے کہ جی 60 کروڑ، 70 کروڑ، 75 کروڑ آ ہما سینیٹ سیٹ ء گی۔ یک ایم پی اے ہمے وڑ گوشی زر خرچ کا، نو member of the parliament be, M N a be ہمے وڑ۔ آ پدا چو for the reform of the public, for the betterment of the public کار کا۔ آ یقیناً آئی انویسٹ کتا، نو ریکوری کا، وتر وتی جندا کمپنسیٹ کا، وتی فیملی ء کمپنسیٹ کا۔ اے چیز مردمانا پولیٹیکل ورکر ء را سمجھگ لوٹی۔ بلوچستان ء توکا یک قسمے انچو تو گوشت کنے کہ یک چینج مئے سوسائٹی کہ است، یک فیز ء چہ گوزگا ایں، فیز ان the sense کہ replacement of the parties, replacement of the leader, replacement of the تنظیم ان the sense, مطلب بی ایس او ہے، آئی ء چہ ما انکار کتے نہ کناں، اسٹی اسٹوڈنٹ پالیٹکس ء توکا۔ لیکن اسٹوڈنٹانی جیڑہ ہمکہ بازاں کہ آ پارٹی ء بھی کارا کنگا ہاں، آ یونین ء بھی کارا کنگا ہاں، وتی کارا بھی کنگا ہاں، اور آ مطلب face, school, college, admission, political معاملات، مسنگ پرسن، اے سجینان اسٹوڈنٹ گونا ہمے خاطر ہما مائنڈ سیٹ ما گو انچو گوشگا کہ جی چونکہ دنیا بھی اے چیزا منتا، انو منا یاد ہے پاکستان بار کونسل اور سپریم کورٹ بار ایسوسی ایشن وفد ادا اتکگا۔ ما ہمیدا سجے گون ات شتگ ات آئی ء، مطلب ماہ رنگ بلوچ، ڈاکٹر ماہ رنگ بلوچ یا سمی دین بلوچ، ایشان دی گوشی ات، ایشانی وجہ چہ بلوچ سوسائٹی ء توکا نو جینڈر ڈسکریمنیشن والا ہما کہ کنسپٹ اگر بوتا نہ بوتا، نو ختم ہے، نو کس گوشت نہ کا، مطلب بے نظیر مئے دیم ء گوشتا جی اے تو جن آدم ہے، اے چون لیڈ کتکاں؟ بازیناں فتوا داتا کہ جی جنی آدم لیڈ کنگ آ نحوست ہے، بلوچ سوسائٹی ء توکا چیز نیست ہیں۔ چی سمی دین دیما کہتے ہیں، ماہ رنگ دیما کہتے ہیں، صبیحہ دیما کہتے ہیں، لیڈ کتکاں۔ کس ادا نہ چاری بلوچ مردینے، جنی آدمے، او مزن عمرے، کسان عمرے، جی میں کئے منا لیڈ کنگا ہیں۔ اگوشی نا، ایز اے لیڈر مردمان ایشانا تسلیم کتا، چونکہ اے بھی وت اسٹوڈنٹ، لہذا ایشانا ڈسٹرب کنگ۔ پارٹیز ایشی کہ اے پارٹیز ایشانی پروگرام نو آؤٹ ڈیٹڈ آں۔ نو ہما الٹرنیٹ لیڈر یا ہمے لیڈر کہ ہستے میچور بہ باں، دیما بیا ہاں، ایشانی توکا کہاں ایشانا احساس دلائنا یک ٹیمے انچو کہ بی ایس او یک پریشر گروپے بوتا، آہانا ہر ٹیم ایشانی سرا نظر ایر کتا اور گوشتا کہ جی واجہ تو وتی ٹریک بے حال کرتگے۔ نو بی ایس او وت وتی جاگہ ء انتہائی نزور ایں اور بلوچی نو جیڑہ ہمکہ باز آں، ہر چوک ء سرا، ہر پریس کلب ء دیما، ہر روڈ ء تو رہے، ہر جنکشن ء تو گندے جی یک بھوک ہڑتالی کیمپ ء، یک ریلی ء کئی ء، اے بلوچانی نو جیڑہ کی سک باز باں، گڑا ظاہر چیز ڈائیورٹ باں تو اسٹوڈنٹان اشان کتا ڈائیورٹ۔ اے موجودہ لیڈرشپ پارٹیانی شکل ء ایں، ایشان مطلب ایشے کہ وت بھی نہ لوٹن کہ ما تکلیف بکناں، ما زحمت بکناں۔ اے ڈرائنگ روم پالیٹکس کنگا ہاں، وتی ڈرائنگ روم توکا محدود ء۔ نو مرچی سوشل میڈیا ء بدولت بس ٹویٹر ء، فیس بک ء تصویرے بدے، یک ٹویٹے بکا، قوم ء راج ء پالیٹکس کنگ ء خاطرا آ آرگنائز کنگ لوٹی، پروگرام دیگ لوٹی، سمجھارینگ لوٹی، آئی کرا روگ لوٹی۔ نو پچار گوادر ء توکا حق دو تحریک ادا آتک یا ہنو تربت ء چہ یک ریلی شکل ء پیداک کوئٹہ ء اعلان کرتا، آ کہے لیڈ کنگا ایں؟ مطلب گلزار دوست یک عام سوشل پولیٹیکل ایکٹیوسٹ، یک اسٹوڈنٹ ہے، یا ادا گوادر ء مردم یک کہ دراتکاں یک ملا ہے اعلان آئی وجہ صرف اور صرف ایشے یک مردم لکھانی تعداد ڈنا دراتکاں۔ آ ایشو جینوئن ایشو آں۔ نوں عوام ایشوزانی گپا ہر کس کہ جاں، مردم ہمے کنو، مطلب تنگ، کہ جی اسٹوڈنٹ کئے، جنیں آدمے کئے، چاہے ماہرنگ شکلا کئیت، چاہے سمی دین شکلا کئیت، چاہے صبیحہ شکلا کئیت، چاہے گلزار دوست شکلا کئیت، تو اسپیس ہمے زیادہ کہ آئی ءَ وتی لیڈر تسلیم کنگا تیار ایں۔ اے پارٹیانی پچار گپ ایش کہ پارٹی ہے، ایم پی اے یا ایم این اے، آ گوشی جی من ترا روڈے دیاں، بلے عوام گوشی جی مسنگ پرسنانی مسئلہ ہیں۔ آ ایم پی اے صاحب، ایم این اے صاحب، سینیٹر صاحب گوشی جی من ترا نالی ءَ دیاں، آ گوشی جی پی ایم سی اسٹوڈنٹانی مسئلہ ہے کہ 600 اسٹوڈنٹ ایشان اودا چہ بے دخل کتا، رجسٹریشن ءِ مسئلہ ہے۔ اے گوشاں جی من ترا کمبہ ءَ دیاں، اسٹریٹ لائٹ ءَ دیاں، آ گوشی جی نہ، بلوچستان یونیورسٹی ءِ ہراسمنٹ ءِ مسئلہ ہے، تو مسنگ پرسنانی مسئلہ ہے۔ نوں بچار، کوئٹہ ءَ چہ کراچی، کراچی ءَ چہ تربت، سوری، اسلام آباد اسکا سمی دین محمد رو، اچھا، ماما قدیر رو، اے وڑے مردم رو، میڈیا ءَ بھی فیس کنگا ہاں، ڈیبیٹ ڈسکشن کنگا ہاں، کانفرنس بھی اٹینڈ کنگا ہاں، بلے اے سجے تو گہاراں۔ آ مثال کہ من دا سردار عطا اللہ صاحب ءِ اخلاقیات ءِ، کریکٹر ءِ، چہ ہر کس کہ بوتا، نوں زانگ نہ بی اپوزیشن کہیں، اقتدارہ کہیں، اور سیاسی طور پہ کئی نزدیکی گوں کہیں گوما ایں۔ اور اے پارٹیزانی جی آئیڈیالوجی چے ہے، تو کجام آئیڈیالوجی ءِ بنیادا تئی جندے کانسٹیٹیوشن ءِ توکا ہما کہ پروگرام ہستے، ما آئی سرا بھی تنقید نہ کناں، صرف دست بند ترا گوشاں کہ واجہ وتی کانسٹیٹیوشن ءِ سرا تو کم از کم بوشت، وتی پروگرام ءِ سرا تو عمل درآمد تو پکا۔ ہمے وتی آ کہ کونسل ءَ چہ پاس بوؤکیں پروگرام ءِ آئی سرا ما عمل درآمد گندگا نہ یا۔ انو اے موجودہ گورنمنٹ ءِ ایشی 3.5 سال شتگ، تقریباً 4 سال نزدیک کتا، اے اسمبلی ءِ توکا چے بوگا ایں تو وت گندگا ایں۔ برے اے آئی سرا لاٹھی چارج کن، آ آئی سرا ہشت کتا، بالکل حملہ انچو کتا، دو ریاستاں، دو قوتاں، دو فوجاں، سمجھا نہیں آئے گئے۔ اچھا، چپل جنوک کئی ادا ہستے، بوٹ جنوک کئی ادا ہستے، زاد کئی ادا ہستے۔ پدا مطلب کئے مرچی واقعتاً اگر کس تجزیہ پہ گوشت کن جی، اپوزیشن کئیں؟ اپوزیشن اگر ہستیں، بل اقتدارہ بھی گونے، کار بھی آسانی گوگا۔ بالکل، پارلیمانی پالیٹکس توکا میں گوشگا نہیں کہ کار مباں۔ اخلاقیات، نظریہ اور جندے کانسٹیٹیوشن اے درمیانہ چی موجودہ پارٹیزانی بالکل گار ہیں۔ اور ورکر بھی گوشگا جی ٹھیک ہے، منا ٹھیکہ برسی، منا نوکری برسی، چوکیداری ہے، چپڑاسی ہے، کلرکی ہے۔ من بھی ہچ نہ گوشاں، ایشاں پولیٹیکل کلچر کہ بلوچی بوتا، انتے میچوریں پولیٹیکل کلچر بوتا، ایشاں بالکل لٹرلی ایشاں پولوٹ کتا آ پولیٹیکل کلچر، آ ڈسپلن، آ ورکر بلڈ کنگ یا کیڈر بلڈ کنگ، آ بالکل ختم کتا۔ نوں تو الیکشن ہی پارٹیانی توکا نہ بی۔ ہمیشی اثرات بی ایس او توکا سرا کپتگاں، بی ایس او توکا بھی، مطلب، الیکشن کنسپٹ بھی نیستے، تنقید نیستے، اے تنقید ما نوں لٹریچر توکا بھی گندگا نے۔ سلیکشن بیتی، سو ابھی توکا سلیکشن، پارٹیزانی توکا سلیکشن، پسند اور ناپسند، قوم، راج ما گندگا ہاں، جیڑہ دگراں۔ مسنگ پرسنانی ہے، تعلیم، اسکولانی اسٹرکچر، انفراسٹرکچر، یونیورسٹیزانی انفراسٹرکچر، کالجزانی انفراسٹرکچر، ہراسمنٹ ہے۔ اچھا، نوں ہما گپ ریپیٹ مہ بی، مطلب عجیب غریب سزا، عجیب غریب پریکٹسز۔ جی تو تعلیم یونیورسٹی ءَ چہ فارغ ہے، تو اسکول ءَ چہ فارغ ہے، تو کالج ءَ چہ فارغ ہے، پارٹیز تو کجا اگر ببوتے نا، مطلب اے پی ایم سی اے مسئلہ لیجسلیشن لوٹی۔ ہمیں پارٹیز کم از کم لیجسلیشن پکا، دگہ ہچ نہ لوٹی۔ کس بیت سی پی اے فائل پکا، دگہ ہچ قوم اور راج ایشاں چہ ڈیمانڈ نہ کن۔ مسنگ پرسنانی مسئلہ کمیشن دیما بیاتے، ہائی کورٹ ءَ کیس پینڈنگ ءَ، ہائی کورٹ ءَ ہمیں پارلیمنٹرین ءَ نہ دات۔ اے نہ کہ چہ نیشنل اسمبلی ءَ یا سینیٹ ءَ نہ، بلوچستان اسمبلی ءَ چار رکن ایشان داتا کہ جی شما انویسٹیگیٹ بکن، ایک رپورٹ بدے۔ من چارگاں تو شما بھی گندے سوشل میڈیا ءِ تھرو ءَ کہ مسنگ پرسنانی فیملیزانی حال ءَ گریوگا ہاں، احتجاجا کہ نشتگاں، سوال ایش، ایشانی گسے سسٹم چون چلی، ایشانی تعلیمی ہما اخراجات چون پورا ہوا، ایشانی ہیلتھ ءِ کہ ضرورت بھی ہے چون پورا ہوا۔ ہمیشی اگ بھی اگے پارٹیز پہ کنگ کم از کم حق ادائیگی پہ کنگ، پرا زانگ بھی کہ جی کئے کجا ہے، کئے کجا نہ ہے، سزا چے کئے داں، جزا چون بھی، آ تو رندے گپے۔ کم از کم ریکارڈ ءَ تو ایک چیزے بیتے، اے تو ریکارڈ ءَ بھی چیزے آرت کرت نہ کنہ۔ تو ہمیں خاطر نوں بالکل فلاپ آں۔ نوں اے وت بھی ہمے حد اسکا اوشتاتگاں کہ نیگوسیشن ءِ بنیاد ءَ، بارگیننگ ءِ بنیاد ءَ اقتدار ءِ حصہ باں۔ ادروائز ووٹ ءِ بنیاد ءَ تو نوں کس آئے گا ہی نہیں۔ ما دگہ جست دیر کناں، بحیثیت وکیل، بار کونسلانی مول و مراد مطلب چی آں؟ آیا تہنا وکیلانی جیڑہانی سرا جوڑ بوتگاں یا کار کناں، یا کہ سوسائٹی ءِ جیڑہانی سرا کار کناں؟ اگاں سوسائٹی ءِ جیڑہانی سرا کار کناں، سوسائٹی ءِ سرا یا کہ مخلوق ءِ گا یا قوم ءِ گا، گڑا شمئے کونسلانی کرا، بار کونسل ءِ گا صوبائی سطح ءَ یا کہ ضلعی سطح ءَ یا مرکزی سطح ءَ چوشیں مینیفیسٹو ہستیں کہ شمارا بداریتیں کہ مطلب کجام کیس زورگی ایں، کجام کیس زورگی نہ ایں؟ مطلب منی گوشگ ءِ مطلب ایش کہ باز انچیں کیس ہستیں، باؤنڈری شمارا ہا، باز انچیں کیس ہستیں کہ پورے چاگرد ءِ خلاف آں۔ نوں شمئے وکیلانی کرا ہما چاگردی مورلٹی چی آں؟ عرض ایش منی واجہ، وکیلے بہ بی ضرور یک قومے ءَ، یک راجے ءَ، یک سرزمین ءَ چہ آئی تعلق کے ہستے۔ انچو کہ ما گوشاں جی من بلوچ ءَ تو ضرور منی اے سرزمین ءَ چہ بھی تعلق ہے، اے قوم، اے راج ءَ چہ بھی منی تعلق ہے۔ ساری ءَ بھی یک تو گپے جا بلوچ ءَ کہ جی قوم پرستاں یا پارٹیز ہیں، انو تو وکیلانی بھی گپ ہیں۔ اول تو ایشی کہ بلوچ ءِ کہ تعریف موجودہ دور ءَ اگر یک دانشور ادیبے ہستے، شمئے وڑے یا دگہ کسے ہستے، آئی ءَ بھی ری ڈیفائن پکا کہ بلوچ ءِ تعریف ءَ نوں کئے کئے فعال کتے کن، بوت کن بازیں نوں وترا بلوچ وت گوشاں فعال کتے نہ کناں۔ انچو وکالت ءِ حوالے ءَ من گوشگا ہوں، انتہائی نوبل پروفیشن ءِ، انسانیت ءَ ایشی ءَ چہ مائنس پکاں، قوم دوستی ءَ ایشی ءَ چہ مائنس پکاں، راج دوستی ءَ ایشی ءَ چہ مائنس پکاں، تو آ وکیل وکیلے نئے۔ اے من اے نئے کہ جذباتی بنیاد ءَ گوشگا ہوں یا منی تعریف ءَ یا منی نزدیک ءَ۔ جی نا، ہچ وڑے کیسے نیست ءَ کہ وکیل ءَ کوئی بھی قانون بداری کہ جی واجہ اے کیس ءَ تو کتے نہ کنے۔ زیادہ سے زیادہ دو چیزاں، یا وکیل آ کیس ءَ کٹی یا آ کیس ءَ ہار داں۔ دگہ ہچ سزا یا مسئلہ معاملہ نئے۔ مصلحت پسندی ءِ شکار بی، زر ءِ لالچ بی۔ وکالت تو پیغمبرانہ یک پیشہ ہے، انتہائی نوبل اور معزز پیشہ ہے۔ ضرورت مند، حاجت مند، غریب ءِ تکلیف ءِ توکا ہے، اے مسئلہ حل کنگ وکیلے ہی کار ہے۔ اگر وکیل اے چیزا یلہ داں جی پسند ناپسند منا کیس برسی، مرضی کیس منا برسی، آسانے کیس منا برسی، تو چون بوت کت نہ کن، آ کس وتی ذات ءِ توکا بے ایمانے، تو ٹھیک ہے، ادروائز وکیل بھی انسانے، اور چونکہ انسانے، تو انسانیت بنیاد چیزاں فیل کنگ ضروری ہے یک وکیل خاطر۔ من اے گوشگا نو کہ آ جذباتانی، سینٹیمنٹسانی شکار بہ بی۔ نہ، فیکٹسانی بنیادا قانونی دائرہ ءِ گوما، مطلب ما ادا نشتگاں، چونکہ ما عرض کو 1973 ءِ کانسٹیٹیوشن ادا استے، کرمنل سائیڈ ءَ، سول سائیڈ ءَ باقاعدہ لا است موجود آں۔ آ وکیلے کہ ہما وے آف پریکٹسز، آئی ممبرشپ، آ یک ڈسپلن ءِ توکا آئی پریکٹس ءَ کاری۔ اے آئی ءَ نہ گوشی جی اے کیس ءَ بزو، فلان کیس ءَ مزو۔ جی یک روڈے، نالی، پولے، ٹیکہ ءِ کیسے، آئی خاطرا ہائی کورٹ ءَ برو، مسنگ پرسنانی کیس ءِ خاطرا مرو، چون قانون نہ گوشی، چون لا نہ گوشی۔ مطلب نوں منی اے دیما ایرے 1973 ءِ کانسٹیٹیوشن ءِ۔ کانسٹیٹیوشن ءِ توکا باقاعدہ فنڈامنٹل رائٹس ءِ یک چیپٹر ءِ، چیپٹر 1 ءِ، ایشی توکا آرٹیکل 8 ءَ چہ بگر آرٹیکل 28 اسکا صرف اور صرف fundamental rights, basic rights, humanitarian rights, ایشی ہی سرا یک کانسٹیٹیوشن گوشگا ایں۔ تو ہمیشی ہمے ڈومین ءَ اگر وکیل کار پکن، منندی، وتی مردمانی خاطرا، راج خاطرا، سرزمین خاطرا، آئی ءَ کس نہ داری۔ آئی ءَ اگر داری تو آئی بے ایمانی، زر ءِ حرص، زر ءِ لالچ، مٹیریلسٹک اپروچ۔ ادروائز وکیل خاطرا راہ بہاز آں، ہمے ڈومین ءِ توکا، اے نہ کہ من گوشگا ہوں کہ یک جذباتی بنیاد ءِ فیصلہ پکاں، یک غلط فیصلہ پکاں، یا قانون ءَ چہ ہٹ کے یک فیصلہ پکاں، آ یقیناً وکیل ءَ زیب نہ داں۔ ہاں، وکیل فریق مہ بی، پارٹ مہ بی چیزانی توکا، کیساں پہ چلائینی، باز چیز آسان کتے کن۔ کہ پاکستان ءِ آئین ءِ تہا چو کہ ما چاراں نبشتگی رنگ ءَ دریں لا یا دریں قانون ہست انت نا، فرض کہ چو کہ تو فریڈم آف اسپیچ ءَ چارے یا کہ تو فریڈم آف تھاٹ ءَ چارے، فریڈم آف اسمبلی ءَ چارے، اے دریں ہست انت کہ ایشی تہا نبشتگی رنگ ءَ۔ آیا 47 ءَ چہ بگر تک روچ مروچی ءَ اے قانونانی سرا کدی عمل بوتا؟ نہ، عمل تو آ حساب ءَ کس گوشی کہ جی لوٹے یا خواہش بھی نہ، ہمے ایشی توکا ہستے، ہمیشی سرا عمل درآمد ببوتیں بھی شتر۔ عمل درآمد تو بوگا نے، ہمے وجہ چے پچار ما اکثر یک مثالے دیاں، من گو جوڈیشری ءِ کار ءِ مردمانا انصاف دیگ۔ افتخار چوہدری وہدے کہ وت چیف جسٹس ءَ آ بھی روڈ ءَ آتک نشت دھرنا دات۔ اے وڑے ایشوز تو سک باز است، اے وڑے مثال تو سک باز است۔ انو لہتے روچ پیشترا سردار یار محمد رند سینئر صوبائی وزیرے، آئی ءَ بھی روڈ بلاک کو، احتجاج کو کہ جی جوڈیشری مسئلہ حل پکا، پارلیمنٹ مسئلہ حل پکا۔ اے وڑے تو مسئلہ باز استے۔ یک بلے یک مہذب انسانے، مہذب پارٹی ے، تنظیم ے، یک قوت ے، آ وتی پریکٹسزانی توکا اے پیش داشت کت کن کہ جی من چکا مہذب آں، من چکا قانون ءِ، آئین ءِ، جوڈیشری ءِ یا پارلیمنٹ ءِ، باز جاگہ گوشاں نا، اے پارلیمنٹ، پارلیمنٹ سے مراد اے پارلیمنٹ نہ، مہذب دنیا ءِ توکا بھی پارلیمنٹ است، پارلیمنٹ وتی توکا تو یک بس شریں چیزے، اگر لیجسلیشن بہ بی، پروسیس بہ بی، انچو کہ کانسٹیٹیوشن یک باز انتہائی شریں چیزے، عمل درآمد کا کس آئی سرا، well and good, otherwise it's a piece of paper. تو دا بھی انچو بوگا، مطلب، پنچ مارشل لا لگتگا۔ اچھا، امینڈمنٹس یک باز اتگا، امینڈمنٹس بھی پسند اور ناپسند اور ذاتی خواہشاتانی بنیاد ءَ اتکگاں۔ تو گوشگ ءِ مطلب ایش کہ آ وڑے امپلیمنٹیشن کہ بوگی ءَ، آ بالکل نیست ءَ۔ وت وتی توکا انتہائی خوبصورت ءَ، freedom of speech, fair trial, مطلب مسنگ پرسنانی مسئلہ ءَ۔ آرٹیکل 10 اے گوشی کہ ایشانا عدالت ءِ دیما پیش بکنا اور فری ٹرائل ءَ وتی خاطرا وکیل کنگ ءِ ایشانا حق است ءَ، اے حق ایشانا دیگ نہ بوگا ءَ۔ اچھا، ڈبل جیوپارڈی، یکے ءَ تو ڈبل سزا دات کت نہ کنے، کسے را مس کنے، الگ سزا ءَ، پدا گار کنے، کورٹ ءِ دیما نیارے، آ الگ سزا ءَ۔ آئی وجہ چہ آ فیملی آئی تکلیف ءِ توکا ءَ، آ الگ سزا ءَ، اور اے سزا الیگل ءَ، یا کس وتی خاطر تنظیم بنائینی، پارٹی بنائینی، آرگنائزیشن بنائینی، اے آئی رائٹ ءَ، اے سجے رائٹ دیگ نہ بوگا ہاں، اور پیورلی اے وائلیشن آف the constitution ءَ، وائلیشن آف the لا ءَ۔ لیکن سوال ایشی آیا یک مہذب ءَ اور غیر مہذب ءِ توکا فرق چے؟ فرق ایشی کہ جی من قانون ءَ مناں، من آئین ءَ مناں، من علم ءَ مناں، من تحقیق ءَ مناں، من پولیٹیکل ہما وے آف اسٹرگل ءَ آئی ءَ مناں، ہمے ہی فرق ءَ ہستے۔ اور اے فرق ءَ را من گوشی کہ چکا تکلیف بہ بی، کس کم وتی کہ کانسٹیٹیوشن ءِ سرا عمل درآمد کنگا نہ، آئی ءَ نوں کئے چے گلہ پکاں اور چے سوال پکاں، چے لنکک چست پکاں۔ لیکن ہما گوشاں نا، وتی کردار ءَ دارگ ءِ خاطرا، وتی اسٹرگل ءَ پلوٹ بوگ ءَ چہ بچارینگ ءِ خاطرا اے ضروری ءَ ہر تنظیم ءَ، ہر پارٹی ءَ، یک ہر قوت ءَ کجام وڑا، کجام پڑا اسٹرگل کنگ ءَ وتی توکا باید ءَ کوشش بکن کہ جی نہ، من کوئی بھی الیگل کارے نہ کناں، کوئی بھی الیگل ایکٹے نہ کناں، کوئی بھی الیگل کنڈکٹ شو نہ کناں کہ مہذب دنیا ءَ استے آ منی سرا لنکک چست مہ کناں۔ اے خاطرا اے ضروری ہے کہ مردم وتی ڈومین ءِ توکا قانون ءِ، لا ءِ، ہر چیز استی آئی سرا امپلیمنٹیشن مسٹ ہے، جند ءِ کردار ءَ بچارینگ ءِ خاطرا۔ جی، منت واراں جو۔ ما یک بارے پدا شہ گدان ٹی وی نیمگا تئی منت ءَ گراں کہ تو مرچی مارا وہد دات و سرپدی دات، مئے چاروکاں بازیں چیز سرپد بوت و کرت و در برت۔ من شمئے منت ءَ زوراں کہ شما مارا وہد داتے اور موقع داتے کہ ما شمئے گوما گند و نندے بکناں اور وتی حیالاتانی درشانی ءَ بکناں۔ منت واراں جو، سلامت بات ئے۔ جی شرفمنداں، چوش شما اشکنگ ءَ ات ئے، چارگ ءَ ات ئے تو واجہ ایڈوکیٹ عمران بلوچ گوشگ ءَ آیا کہ مستریں لا ہما ایں کہ آ انسان ءَ وت وتی تہا وت وتی کالب ءِ تہا ایر کن کہ ہمائی مورلٹی ایں کہ آئی جند وترا وت کجام کالب ءِ تہا کجام سانچہ ءِ تہا داریت ایں۔ اگاں انسان وتی وت کہ کنٹرول کرت مکن، وتی جند ءِ ایتھکسانی تہا اوشتات کرت مکن، گڑا آ ہر جاگہ مینٹلی کرپٹ بوت کرت کن۔ مئے شمئے ذمہ داری ہمیش ایں، ہر یکے کہ ہر یکے وتی فیلڈ ءِ تہا وتی بہر ءِ کار ءَ گوں ایمانداری ءَ یا کہ قومی کارے سرپد بہ بیت و کار بکن، گڑا بگندے بازیں جیڑہ و جنجال مئے حل بوت کرت کناں۔ گوں ہمے دانکہ مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ شمئے زندگی وش بات۔